السلام عليكم. الحصة متاع اليوم موجه لجماعة التروازيام اني سيكوندير تروازيام مات تروازيام ليسونس. اليوم ان شاء الله باش نشوفوا بارتي مهمة على الاخر وباش تقراوها ان شاء الله العام الجاي في الباك مات وفي الباك سيونس اللي هي السباس. حسب ما تشوفوا معايا في الكور معناتها فما تروا بارتي امبورطون. البارتي الاولى اللي هي فيكتور ديال السباس، البارتي الثانية برودوي سكالير برودوي فيكتوريال dans l'espace. البارتي الثالثة هي droite plan et sphère. معناتها تشوفوا l'équation d'une droite, l'équation d'un plan, représentation paramétrique d'un plan, représentation paramétrique d'une droite, l'équation d'une sphère. bon السيونس نتاع اليوم كيما قلت لكم موجهة لجماعة التروازيام. باهي ان شاء الله اليوم باش نبداو في البارتي الاولى اللي هي فيكتور دو الاسباس، وكان نجمنا نحن كان وصلنا الوقت نتعداو البرودوي سكالير البرودوي فيكتوريال. بون فيكتور دو الاسباس شنيا معناتها فيكتور؟ قبل كل شيء ان فيكتور يديفيني بار سا ديريكسيون كي هي لا ديستانس كي هي لا دروات ا بي. سامحوني، un vecteur AB défini par sa direction qui est la droite AB ou bien celle de la droite AB. Son sens اللي هو A vers B et sa longueur qui est la longueur du segment AB. معناتها كي نقول فيكتور عندي تروا شوز اللي هما الديريكسيون اللي هي droite AB celle de la droite AB au sens نتاعو qui est de A vers B et sa longueur qui est la longueur du segment AB. هذا الرسم بتاعنا اوكي. الديريكسيون بتاعو اللي هو سيل دو لا دروات ا بي، السونس من ا للبي، واللونجور بتاعو اللي هو لا لونجور دي سيجمون ا بي. باهي الملاحظة الأولى ولا الكونسيكونس الأولى. بون ا بي ايجال فيكتور نيل، وقت سي سيلمون سي ا ايجال بي، معناتها كيف تبدا عندي ا ايجال بي معناتها ا بي ايجال فيكتور نيل. باهي ركزوا معايا تو. كيف يبدأ عندي مثال باراليلوجرام A B C D. بون نسميوها A B C D. هذه A هذه B، ما نقصش هنا نحط سي، ماذا بيا نمشي في السونس A B C D. شنو تلاحظ؟ تلاحظ انه الفيكتور A B هذا قد الفيكتور دي سي. هذه قاعدة يبدأ عندي الفيكتور A B يساوي إيجال فيكتور دي سي، معناها AB égale DC, double sens, معناتها سيرمون سي AB C D باراليلوجرام. باراليلوجرام نرمزولها بياسة. فهمتوني ولا؟ شوف معناتها AB ونقلب سي دي باراليلوجرام. كيف نجم نقول انه البي دي والA C بالطبيعة سيجمون اون لو ميم ميليو، عندهم ميم ميليو. معناتها سي اون AB égale DC alors ABCD si seulement si ABCD est un parallélogramme. نتعداو تو للاديسيون دي دو فيكتور، معناتها كي نعملو السوم دي دو فيكتور. بار اكزومبل باش نعمل ا بي بلس سي دي ا بي بلس ا دي، باش نعمل ا بي هذا الفيكتور ا بي بلس لو فيكتور ا دي، وهذا نسميه ا بي وهذا نسميه ا دي. بون ا بي بلس ا دي باش نقول هكا ا بي بلس ا دي ايجال ا اف. اش معناتها ا بي بلس ا دي ايجال ا اف؟ معناتها ا بي اف دي باراليلوجرام. دونك بالنسبة للكونستريكسيون تاع الاف لهنا نرسم الاف دي تال سورت ا بي اف دي باراليلوجرام ا بي. دونك الاف يجي في الزون هي.
اهو الفيكتور متاعنا معناتها في الوسط ا اف، فهمتوني ولا؟ معناتها ا بي بلس ا دي هو في الوسط يجي بتال سورت ا بي اريد بتال سورت ا بي اف دي تكون باراليلوغرام. باهي تو باش تعدوا ريلاسيون دو شارلز. شنو تقول ريلاسيون دو شارلز؟ تقول انه ا بي plus BC est égal à C. هكا مثال AB plus هذا plus BC السهم متاعهم هو AC. هاو AC. فهمتولي ولا؟ معناتها كان تلاحظوا البي لهنا تتعب. ردوا بالك ساعات تجيكم بالمقلوب، ساعات تجيكم BC plus AB. ديما تكون ذكي، يلزمك معناتها تقلبها في مخك كلهم عبارة AB plus BC والبي تتعاود هنا ولهنا اللي هي نفسها AC. عبارة قلت هكا بي سي بلس ا بي اللي هو نفسه ا سي. باهي تو نتعداو بار اكزومبل الملتيبليكاسيون نقولو احنا باهي بار اكزومبل شناخو اي ان فيكتور جيست لهنا راهو في الكور تاع اليوم باش نكتب لكم تو سكي امبورطون نفسرهولكم مش منظم اما جيست نحب نفسركم سوا اي ان فيكتور الفا ان ريال. بون باهي ركزوا معايا. اذا كان الفيكتور متاعنا u est égal vecteur نيل، أعرف راو ألفا إي كيف هي فيكتور نيل. باهي الملاحظة الثانية إذا كان ألفا فوا إي إتيجال فيكتور نيل معناتها ألفا إتيجال زيرو أو U هو الفيكتور نيل. باهي تو بون باش نتعداو الكولينياريتي. معناتها شنو معناتها دو فيكتور كولينيير؟ وقتاش نجم نقول ان احنا عندنا دو فيكتور كولينيير؟ كولينياريتي جست باش نزل كولينياريتي دو دو فيكتور، collinéarité de deux vecteurs. Bon, les deux vecteurs. شنو معناتها دو فيكتور كولينيير؟ دو فيكتور كولينيير par exemple U et V deux vecteurs de l'espace interne. I, E, U et V sont collinéaires وقت sont collinéaires si seulement si seulement si il existe un réel, il existe un réel alpha نسميه tel que
I par exemple est égal alpha V. Kif ou LLV est égal alpha I. L'un en fonction de l'autre. Autrement dit, sont collinéaires si seulement si l'un est le produit de l'autre par un réel. L'un est le produit de l'autre par un réel. U et V sont collinéaires si seulement si l'un est le produit de l'autre, ou bien s'il existe un réel alpha, tel que U est égal alpha fois V, ou bien V est égal alpha fois I. Comme conséquence, سنعطيكم ملاحظة مهمة ركزوا معي. باش نرسم لكم دروات. هذا مستقيم باهي. تو باش نعين عليه نقطة. النقطة هذه باش نسميها A باهي. باش نعمل له فيكتور باش نحط اي دي تيل سورت اي يكون فيكتور ديريكتور. اي يكون فيكتور ديريكتور للدروات نتاعو. هذا الفيكتور اي. باهي. باش ناخذ بوان ام دي تيل سورت الا ام الفيكتور ام والاي يكونوا كولينيير. هاي البوان ام. الآن نقطة معلومة كما نقولوا دوني. باهي. شنو تستنتجوا لهنا؟ باهي الدروات هذا مثال نسميه أنا دي. شنو تستنتجوا لهنا؟ كي نقولوا معناتها كيفاش نعبر عليه نقولوا مثال سوا A un point de l'espace et I un vecteur non nul de l'espace. L'ensemble de points M de l'espace tel que AM et U sont collinéaires et la droite passant par A et deux vecteurs directeurs U. L'ensemble de points M, l'ensemble de points M de l'espace tel que AM et I sont collinéaires et la droite passant par A et deux vecteurs directeurs U. ونكتبوا دي ا يو نكتبوا هكا دي ا تنوريه بون جيست باش نفسر لكم. كان تلاحظوا لهنا لونسومبل دو بوان ام لونسومبل دو بوان ام ما يهمنيش فيها راه الام نجم نحطها لهنا نجم نحطها لهنا نجم نطول نحط الام لهنا. لونسومبل دو بوان ام تيل كو ا ام والاو يكونوا كولينيير هو الدروات دي. معناتها هما هما الدروات دي اللي يتعدى من الأ ou deux vecteurs directeurs U. Now, tel que l'ensemble des points M, tel que AM et I sont collinéaires, et la droite passant par A du vecteur directeur U. هذيك هي الحكاية. معناتها l'ensemble كما نقول soit A un point de l'espace et I un vecteur non nul de l'espace, soit A un point de l'espace et I un vecteur non nul. L'ensemble des points M. L'ensemble des points M de l'espace tel que l'ensemble des points M de l'espace tel que AM et U collinéaires, tel que AM et U collinéaires. Et la droite passant par A du vecteur directeur U. Et la droite passant par A
la droite passant par A du vecteur directeur I. Ben, l'ensemble des points M de l'espace tel que AM et I sont collinéaires et la droite passant par A du vecteur directeur I. déjà نفذت. et on note هاك نكتبو دي حتى كي يكتب لك هاك في الاكزرسيس ولا في القسمة ان شاء الله دي هاك A I هذه يقصد بها la droite دي passant par A دي فيكتور ديريكتور اي معناتها شوف انت كان تلاحظوا هنا دي ا اي ريتو الكوبل هذاك ا اي هو الريبير كارتيزيان دي لا دروات دي ا اي ا اي هذوما سموهم كوبل كارتيزيان اسمهم معناتها سامحوني الكوبل ا اي نسموهم ريبير كارتيزيان الكوبل هذا ديزوليا سموه ريبير كارتيزيان نسميوهم couple A نسميهم repère cartésien repère cartésien de la droite نتاعنا de la droite هذا de دي A droite اللي يتعدى من A qui passant par A du vecteur directeur I. باهي أنا جست ملاحظة مثل نعطيك droite passant par A du vecteur directeur I نعطيك des prix passant par B du vecteur directeur V. باهي وقتاش يكونوا باراليل هذوما دي باراليل دي بري مقتاه si seulement si U et V sont collinéaires. U et V sont collinéaires. sont collinéaires. collinéaires. باهي تعداو تو شوفوا شنو معناتها فيكتور كوبلانير نوطون اي هي الفيكتور او ا في فيكتور او بي و دبل في هي الفيكتور او سي اوترومون دي عبارة قلت لي فيكتور اي في اي دبل في دو لسباس سافوار شنو اسم السباس كيف نحبو في و دو او و كونتي او دو ريبريزونتون ريسبكتيف اللي هما الاو ا ريبريزونتون تاعهم هما او ا او بي او سي شنو معناتها كوبلانير اي في دبل كوبلانير اوترومون دي سي اي سيلمون سي او les 4 points تاعنا اللي هما الاو A, B et C sont dans un même plan ou bien autrement dit les 4 vecteurs نتاعنا les 3 vecteurs نتاعنا اللي هما ال OA ou OB ou OC dans un même plan. Autrement, UVW coplanaire, c'est seulement si UVW dans un même plan. Ou bien le OA, B et C, les 4 points, les points hein, OA, B et C sont dans un même plan. Z, نجم نقول اللي هما coplanaire si l'un de ces deux vecteurs, par exemple W, ou combinaison de U et V. Combinaison de U et V. Autrement, W combinaison linéaire de U et V. Si seulement si il existe deux réels, par exemple alpha et bêta, tel que W ou alpha U plus bêta V, ou bien U ou W. واحد منهم combinaison de deux autres. En fonction de deux autres vecteurs. Par exemple, W نجم نكتب en fonction de U et V, alpha I plus bêta V. معناتها ال I و ال V و ال W راهم كوبلانير. En tout cas نبدا بالقاعدة الأولى اللي هي شنو معناتها en général كوبلانير معناتها لي 4 بوان تاعي dans un même plan. نقول هنا إنه نقول إنه U IV IW IV
et W sont coplanaires si seulement si si seulement si U, V, W sont coplanaires, si seulement si O, A, B, C, O, A, B et C dans un même plan, sont dans un même plan. Important à l'écrire, dans un même plan. لازم يكونوا dans un même plan. رومارك لهنا شنو تقول الملاحظة نتاعنا؟ Si par exemple, si deux de ces vecteurs sont collinéaires, alors راهم ثلاثة ال I وال V وال W sont coplanaires. Si UV قاعدة اللي هي si UV par exemple si UV sont collinéaires. مش بلازم UV راهو si deux de ces vecteurs si معناتها UV وإلا VW وإلا EW رجعت بيكم للدينومبرمون يا جماعة permutation. si deux باش نكتب deux معناتها زوز منهم ثلاثة si deux de ces vecteurs sont collinéaires. alors UV et W UV et W sont coplanaires. باش تسألوني باش تقولوا لي إذا كان ما فماش زوز فيكتورات كولينيير هادي sont coplanaires. تقولوا لي مثال إذا كان deux de ces vecteurs par exemple ناخو V ou I ما همش collinéaires. Comment montrer que IV et W sont coplanaires? Par exemple, IV, si IV et IV ne sont pas collinéaires. Ne sont pas collinéaires. Comment démontrer les trois vecteurs بتاعنا I و V و W coplanaires؟ هنا نرجع نحكي لكم على الكومبينيزون لينيير. شنو معناتها؟ باش نبينهم coplanaires يكفي par exemple نبين مثال واحد منهم combinaison linéaire les deux autres. par exemple باش ناخد W مثال نبين W هو نبينو combinaison linéaire des vecteurs I et V. اش معناتها combinaison linéaire؟ معناتها W نجم نكتبو alpha U plus beta V avec alpha et beta de réel. هكا نبينهم coplanaires. معناتها si U et V ne sont pas collinéaires par exemple W نبينو est égal alpha U plus beta V. مش بلازم W. l'un de ces deux كالعادة معناتها l'un de ces vecteurs نجم ناخد Z وإلا U نبينو alpha W plus beta V. فهمتوني ولا؟ كيف نخرج الريلاسيون هذي دونك coplanaire W وال I وال V coplanaire. autrement
j'ai montré que W est une combinaison linéaire de U et V. شنو معناتها W combinaison linéaire de U et V؟ معناتها W نكتبو ألفا إي بلس بيتا في. W هو ألفا إي بلس بيتا في، دونك W والإي والفي سون كوبلانير. فهمتوا ولا؟ نعاودلكم، تروا فيكتور كوبلانير معناتها سي سلمون سي يكونوا ثلاثة في نفس البلان. هما بالطبيعة تروا W عندهم ريبريزونتون بتاعهم اللي هو باغ اكزومبل A والآخر أو بي والآخر أو سي. يلزم باش يكونوا كوبلانير يلزم او ا والبي والسي يكونوا في نفس البلان، والا لي 4 بوان دوك او والA والبي والسي يكونوا دون ان ميم بلان، والا تبين اللي دبل في كومبينيزون لينيير واحد مش دبل لازم دبل في يا دبل في يا في تبينوا كومبينيزون لينيير، يصير دبل في تبينوا كومبينيزون لينيير دو اي في. معناتها دبل في تكتب الفا اي بلس بيتا في بالطبيعه افيك الفا دون ال والبيتا كيف كيف ريال. Autrement, W combinaison linéaire de I et V si seulement si il existe deux réels alpha et bêta tels que W ou alpha I plus bêta V. A W ou combinaison linéaire معناتها كي alpha I plus bêta V alors coplanaire. هذه dans le cas où si I et V ne sont pas collinéaires نخدم بالطريقة هذه. Si deux de ces vecteurs sont collinéaires dans le cas où I et V est collinéaire, donc I, V et W sont coplanaires. باهي وإن شاء الله فما طريقة أخرى باش نوريها لكم شنو معناتها كوبلانير. نعمل الديترمينون نلقى زيرو. باهي إن شاء الله تكونوا فهمتوا البارتي. هي البارتي متاعنا متاع اليوم جيت مازالت حاجة صغيرة باش نفسرها لكم ونكمل لكم الفيديو. كان تتذكروا احنا باش نقولوا سوا او اي جي كا in base. in base ديال السباس متاعنا، السباس متاعنا نسميوه في in base ديال السباس نسميوه ديال السباس. مثال يبدو عند الكومبوزونت تاع الأي، الأي هي A suivant I B suivant J و C suivant K. نعطيكم الكومبوزونت نتاع الفي مثل A بريم B بريم C بريم. وقتاش نجم نقول هنا اي في سون كولينيير؟ بون اي في كولينيير اي في سون كولينيير سي سلمون سي. هذه نقصد بها سي سلمون سي. ركزوا معايا. شوف باش نشطب الأولى شنو يبقى؟ باش نعمل بي فوا سي بريم موان سي فوا بي بريم. معناتها سي سلمون سي بي سي بريم موان سي بي بريم إيكال زيرو. اي تو باش نبدل كولور باش نشطب الثاني. باش نشطب الثاني شنو يبقى؟ باش نعمل أ فوا سي بريم موان سي فوا أ بريم. فهمتو كيفاش تعملوه؟ أ فوا سي بريم موان سي فوا أ بريم إيكال زيرو. باش نشطب الثالثة دونك باش نعمل أ فوا بي بريم موان بي فوا أ بريم. أ فوا بي بريم موان بي فوا أ بريم est égal à 0.
عملنا أس بريم موان سي أ بريم بيس بريم موان بي بريم سي. هكا كي يبدا عندي هذوما الور اي في سون كولينيير معناتها اي في كولينيير سي سولمون سي بي سي بريم موان سي بي بريم يقال زيرو ا سي بريم موان سي ا بريم يقال زيرو ا بي بريم موان بي ا بريم يقال زيرو. بون الاي راي ا بي سي ا بي سي والفي ا بريم بي بريم سي بريم. فهمتوني ولا؟ معناتها باش نلقى اللول هذا باش نلقى اللول هذا نشطب هذا نشطب هذا الأولانية نعمل هذا في هذا إلا هذا في هذا بعد نشطب الوسطاني باش يبقاو الفوق واللخر أ فوا سي بريم وموا سي فوا أ بريم بعد نشطب اللخر باش يبقاو زوز الفوقانيين. فهمتو كيفاش نبينوهم كولينيير؟ يبدا بالطبيعة هنا نبدا نكتب يبدا عندي باز اللي هي بارتي واحد هذيك باز ريبير كارتيزيان دو سباس. تو باش نعملكم إن شاء الله في السيونس الجاي إن شاء الله باش نعملكم نظرة على ديترمينون دي تروا فيكتور وكيفاش أبارتي دو ديترمينون نجم نستنتج إنو هاد تروا فيكتور نتاعي كوبلانير ولا ماهمش كوبلانير. استنونا إن شاء الله في السيونس الجاي نفسر لكم البارتي هيك كيفاش أبارتي معناتها من ديترمينون نجم نستنتج اللي هاذوكم كوبلانير ولا ماهمش كوبلانير.